جیندا، جیندا۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک ہو؟ میں محمد امین، تساں یوٹیوب چینل ݙیکھدے ہو امین آفیشل۔ جیڑھے دوست میرے چینل تے نویں، سبسکرائب کریسو، لائک، شیئر، کمنٹ ضرور۔ اڄ دی ولاگ کریندے پئے سٹارٹ۔ اڄ دی ولاگ کریندے پیوں سٹارٹ۔ جیویں کہ دوستو، میرا ڈیلی روٹین، مطلب جیڑھا کم کار کریندا، او میں ڈیلی تساں کنے ویڈیو دے وچ، مطلب میں شیئر کر ݙیندا جیڑھا کم کار ہوندے۔ تے اڄ آوݨ والا ہے میل دی ٹرالی، او لیندے آں، ٻیا تھوڑا جیہا کم کار ہے، او ہی تساں کنے، مطلب جیڑھا ڈیلی کم کار ہوندے، او میں تساں دوستاں کنے شیئر کریندا رہندا۔ جیڑھے دوست میرے چینل تے نویں ہسو، چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ ولا اڄ دی ولاگ کریندے پیوں، پیارے پیارے میرے ویور، تے ولاگ کریندے پیوں سٹارٹ۔ جیویں کہ دوستو، میل دی ٹرالی آ چکی ہے، ݙیکھ سڳدے ہو۔ اے میل دے وچوں پاݨی نکلدا ہوندے، اصل میل ایہو ہے۔ جیندا، جیندا، اوئے ہوئے ہوئے ہوئے۔ رک ڳئے یار۔ جیویں کہ ویور، ٹرالی پھس ڳیا ہے، کہیں کھڑے تاں ہݨ ݙوجھا ٹریکٹر آ چکے۔ میرے تو اتھوں جا جتی ہے نا۔ اتھاں پھس ڳئی۔ جیویں کہ ویور، ٹرالی پھس چکے، تساں ݙیکھ سڳدے ہو، تاں ترے گاݙیاں، ایویں سے ہک جیڑھا ٹرالی والا ہے تے ݙو ٻئے آ چکے ہن۔ اللہ کرے نکل ونڄے یار۔ جیویں کہ گاݙی سٹارٹ تھی ڳئی، اللہ کرے ہݨ ایں پھیرے چھکی ونڄن۔ پہلے ہک گاݙی آ، ہک ٹرالی والا، ہک ہو۔ نکل ڳئے، نکل ڳئے، شکر۔ بس، بس، بس۔ جیویں کہ ماشاءاللہ نکل چکے ہیں، کھݙے ݙیکھو کتنے سارے وݙے کھݙے ہن۔ جیویں کہ ہݨ ہک ٹریکٹر، ݙو، ترے، ترے ہݨ لڳ چکے ہن، تاں انشاءاللہ اللہ خیر کرے، انشاءاللہ نکل ویسے اے جیڑھی جاہ توں۔ ݙیکھو یہ کتنا پاݨی ہے نکلدا پیا۔ میل دا وزن ہی 350 مݨ وزن ہے میل دا۔ جیویں کہ دوستو ٹرالی لاہوݨ آ گھر ونڄ تے تاں گھر والا سسٹم نہیں بݨیا، ہݨ اتھاں ہی لیسوں موبائل۔ اساں ٹرالی لیندے پیوں۔ جیویں کہ دوستو، اساں ہݨ میل لا گھدے تاں ہݨ ٹرالی اڳی تے ویندا پیا۔ جیویں کہ اساں اپݨی میل لا گھدے تاں ہݨ ویندا پیا اڳی تے، اے جیڑھا میل چا ویسے اڳی تے۔ ہݨ نکل ڳیا ٹرالی۔ جیویں کہ اساں ہݨ میل تے لا گھدے، اے ہن 4 ٹن، میرے خیال کچھ مݨ ہوسن، تقریباً تساں مݨیں دا حساب لاؤ تاں 4 ٹن دا بݨدے 100 مݨ۔ اے 100 مݨ اے ݙوہیں ہݨ بھریندے پئے، اے جتنی وی میل پئے، اے ہݨ اساں سارا اتھوں چاوݨا ہے۔ ریڑھی تے چا تے ونڄ گھر سٹیسوں۔ ہاں، ریڑھی تے چا تے ونڄ تے گھر سٹیسوں، جیویں ممتاز ہݨ ݙسے۔ اے آلٹو آلو ہݨ اے ساکوں چاوݨے نے۔ کجھ اڄ چیسوں، کجھ سویرے تک انشاءاللہ سارا چا گھنسوں۔ سویرے تک سارا مک ویسی۔ ہاں، مک ویسی جیویں ممتاز ݙسیندا۔ اے ہن میرے کپڑے، اے گاچی مطلب میٹ والے، میٹ سمجھ سڳدے ہو۔ اے تے نال شیمپو۔ ہݨ ونڄ تے میں دھامساں، میل شیل لا گھدے نا۔ اے ہاوے دوستو، میری اڄ دی ہک چھوٹی جئی ویڈیو، امید کریندا تہاکوں پسند آمسے، پسند آوے میرے چینل کوں سبسکرائب کریسو، لائک، شیئر، کمنٹ ضرور۔ ولا انشاءاللہ ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔